ڪڪر منجهه ڪپار، جھڙ نيڻائون نه لهي. جهڙا منهنجا سپرين، تهڙا ميگهه ملهار. کڻ اکيون کل يار، ته وڃن سور سنڌا ڪري. اسلام عليڪم وقت جي وهندي درياء ۾ آڳاٽن لابارن ۽ پاڇاٽن وسڪارن واري هن تتي مٺي مند ۾ اڄوڪي ڏينهن جي اڌ پنڌ پڄاڻان سگهن ساڻ حاضر پروڊيوسر طالب حسين مغل ۽ اوهان جو ميزبان بشير اوڍيجو اڳي جيان اڄ به اها ئي دعا آهي ته اوهين جتي به هجو سکيا هجو. دريائي وهڪرن ۾ لڙهندڙ سنهڙن ڪکن ۽ پنن جيان هن دنيا جي سمنڊ ۾ لهرن لڙهي جيون گهاريندڙ هي ويچارو انسان به ڪيڏو نه عجيب ذهن رکي ٿو. پکين، پرديسين، هلن گلن، رنگن ۽ جهنگن تي سوچيندي حياتيء جي هڙ مان توڻي جو سڀئي ڏينهن هڪ هڪ ٿي ائين ئي ڪري ويندا، جيئن ڪنهن غريب ۽ مسڪين ماڻهوء جي ٽٽل کيسي مان سڪا ڪري ويندا آهن، پر وري به جيڪي ڏينهن انسان جيئرو آهي هن جهان جي جڳت ۾، اهي ڏينهن هو پنهنجي صلاحيتن، سوچ ۽ ذهني عمل موجب سهڻي انداز سان گذارڻ چاهيندو آهي. لکي جي ليکن کان بنهه ئي بي خبر. اسين ماڻهو اميدن آڌار اڏامندي ڪڏهن خيالن جي دنيا ۾ ايترا ته اڳتي نڪري ويندا آهيون، جي سوچن جي انهي ساگر مان وري واپس ورڻ اسان لاء ڏاڍو مشڪل ٿي پوندو آهي. پر ڀٽ ڌڻي فرمايو آهي ته ٿڪيا ئي ٿر ٿيل، چڪيا ئي چڙهه چوٽين، هلندي هوت پنهل ڏي، ڀؤ مڙئي ڀيل، اٿي راء ريل، ويٺن تان واري وري. سو ائين ئي هيلوڪين هنن برساتن لاڙ پٽي جي ڪافي علائقن ۾ ٻوڏ واري صورتحال پيدا ڪئي. ٿر ۾ به گهڻا ۽ گهاٽا مينهن وٺا. ٻيرين، ٻاٻرين ۽ ڄارين مٿان گولاڙي ول جا وڇاڻا، سوين ۽ سهڻيون خوبصورت ڳاڙهيون ڳاڱيون، لنب، لولر، لوڻڪ، مريڙو ۽ قسمين قسمين گاهه گلزاريون ڪري واريء جي تن بدن کي سينگاري چڪا هيلوڪا وسڪارا ته پپون، کنڀيون ۽ ڪوڍير به ڏوٿين جا ڏٿ ٿي پيا. ٿر جي انهن خوبصورت منظرن کي پسڻ ۽ گهمڻ لاء گذريل اڱاري کان ٻه ڏينهن اڳ آئون به وڃي نڪتس نئين ڪوٽ جي قلعي کان ڪارونجهر جي ڪس تائين. مهراڻو، ڀوڄاڪر، مٺي، ڏيپلو، ڪڙڪاسر، ڊيڊ سڙ، اسلام ڪوٽ، ڀالوا، ماروي جو تڙ، ويرا واهه کان ٿيندا جڏهن ڪارونجهر پهتاسين ته هيلوڪين برساتن ۾ ڪارونجهر اهڙو ته ويس ڍڪيو آهي گاهن ۽ گلن سان جي فطرتي حسن جا من وڻندڙ نظارا ڏسي سچ پچ ته دل کي ڏاڍو سڪون مليو. سج لڪن ۾ لڙيو هو. ڪارونجهر جي ڪور تي وڙڪندڙ مال جا ولر، ٽهوڪندڙ مور، گهمڻ لئه آيل هزارين ماڻهن جي ميڙ ۾ پرتاب ڪولهيء جي وڄايل بانسري، ڀڙڪا ڏيندڙ تتر ۽ مال جا مٽر جڏهن پراڻين يادگيرين کي تازو ڪرڻ لڳا ته اسين به سرمئي سانجهه ۾ سونهن ثقافت جا سڀئي رنگ اکين ۾ اوتي ڪارونجهر کان ڪاسبي روانا ٿياسين ۽ ائين گهمندي ڦرندي رنگي جي رنگن سان آباد هن رنگ رتي دنيا ۽ ٿر کي ڇڏي پوء وري اچي ڇهن ڏينهن پڄاڻان درياء جي ڇاڙ ۽ پنهنجي لاڙ وسائيسين. سو انهيء حوالي سان گذريل پروگرام جي غير حاضري لاء معذرت قبول ڪندا ۽ اڄوڪي پروگرام کي اوهان پيار ۽ محبت سان ٻڌو آهي. اوهان سڀني جا لک ٿورا مڃون ٿا ڀٽائي جن بيت سان ته ٿورا م ٿورا مون تي ماروئڙن جا، ٿر واري ٿورڙي تنهان گهڻيرا، ڀلايون ۽ ڀيرا ڳڻي ڳڻيندس ڪيترا. شاعري جون سٽون موڪليون جيڪب آباد کان محمد ميرڻ جکراڻي. اوهان کي وساريون اسان کان نه ٿيندو، جدا ٿي گذاريون اسان کان نه ٿيندو، اوهان کي ڇڏي پو دنيا ۾ دلبر، اڪيلا گذاريون اسان کان نه ٿيندو. تلهار کان علي محمد جوڻيجي لکيو ته محبت زندگي کي خوبصورت بڻائي ٿي. محبت هڪ وڻندڙ جذبو آهي. ڪنهن جي خيالن ۾ گم ٿي وڃڻ محبت آهي ته وڏا وڏا ٽهڪ ڏئي کلڻ به محبت آهي. ڪنهن جي سڪ سيني ۾ سانڍي خاموش رهڻ به محبت آهي. ٽنڊي الايار کان ياد ڪيو آهي بشير گل سومري ۽ سڪندر علي سومري هنن سٽن سان ته دشمن جيان وار نه ڪر تون وار مٿان هر بار نه ڪر تون ديوانو آ ديد تنهنجيء جو دور شهر ڍليار کان محمد نواز بوزدار، مير نواز خان بوزدار ۽ رئيس شير دل خان بوزدار جي چونڊ آهي هي سٽون، کلي پاڻ مون کي روئاري ڇڏيائين، مٺو زهر زوري پياري ڇڏيائين. گلن جي گسن تي رکي پير پنهنجا، اسان کي ڪنڊن تي سمهاري ڇڏيائين. حجابن کي ٽوڙي، نقابن کي چيري، اکين جي اشارن سان ماري ڇڏيائين. تلهار کان توتي جوڻيجي لکيو. ڪجهه ماڻهو چوندا آهن ته محبت زندگي ۾ صرف هڪ دفعو ٿيندي آهي. اهي ماڻهو سڄي زندگي پنهنجي محبوب لاء وقف ڪري ڇڏيندا آهن ۽ پيار جون پچارون ڪندا آهن ۽ اسان جي سهڻي سنڌ جا ڪجهه خوبصورت تخليقڪار ائين به چوندا آهن ته جيئن بهار بار بار ايندي آهي، بار بار نوان گل ٽڙندا آهن، بار بار بارشون اينديون آهن. ڪهاڻيون بار بار لکبيون آهن، بار بار نوان غزل تخليق ٿيندا آهن، ائين بار بار محبت ٿيندي آهي، ڪو به شاعر هڪڙو غزل لکي ڇڏي ناهي ڏيندو، هو وري وري پيو لکندو آهي. ڪنري کان عنايت الله ڪپري جي چونڊ آهي هي سٽون ته مان ڪڪر جو روپ ڌاري ٿو اچان، شام تنهنجيء لاء ٺاري ٿو اچان، منظرن ۾ رنگ ٿا ڀرجي وڃن، تنهنجو چهرو جي نهاري ٿو اچان، توسان گڏجڻ جو بهانو جيئن ملي، ڪجهه نه ڪجهه تو وٽ وساري ٿو اچان. لٽڪي موري کان فدا حسين لغاري، عبدالرحمان لغاري مجازي جروار جي شاعري مان هي سٽون چونڊ ڪيون، ڏسي مون کي نيڻ جهڪائي ڇڏيا تو، رهيل قرض سارا چڪائي ڇڏيا تو، نئين سر ٿا نوان نينهن لايون، محبت ۾ سڀ ڪجهه مڪائي ڇڏيا تو، پراڻو زمانو مٺا ياد هوندئي، سڄڻ وڻ به ساوا سڪائي ڇڏيا تو. ڳوٺ نيٻالڪو ڇاڇرو کان الهڏنو گجو لکيو، جھڙ ڦڙ ملهار سانوڻ ڪاڇي مٿان ڪڪر تون، مان مينهن جو مهينو ڇم ڇم وسين ڇمر تون. بازار جيئن اڳيان ۽ پوئين گهٽي ۾ گهر تون، سامهون فضا ڪنهن گهاٽي جهنگ جيئن آهيان بيٺو، وڻ وڻ وچان اچي پو گولي جيان گذر تون. ڳوٺ اڪري چوڪ طارق محلا کان سرفراز عالم شھر. ۽ مبشر منصور شر جي چونڊ آهي هي سٽون، ڳالهه هو به ويو آ اخباري ڪري، ڪير هن تي ڀلا اعتباري ڪري، ڪالهه آيو هن کي سمجهائي ڪو، هو وڃڻ جي پيو اڄ تياري ڪري، تون رنو هين رڳو موڪلاڻي مهل، هو اڃا تائين پيو اشڪباري ڪري، دل ٽٽي آ ڊٺي ڪا عمارت نه آ، جو ڪو رازو نئين سر اوساري ڪري، ڪيئن ٻڌايان ڏٺم خواب جيڪو پرين، لڙڪ نيڻن مان ويو آ جياري ڪري.